السلام علیکم دوستو، امید کرساں سارے ٹھیک ہوسو۔ ویڈیو نا کرنے آں جی آغاز۔ ماشاءاللہ جی، اج دوا دیہاڑا ہے، موسم بڑا ہی پیارا ہے تے بڑا ہی صاف تے کہہ نیٹ اینڈ کلین ہے موسم ماشاءاللہ۔ تے میں بیٹھے ہاں جناب پلائی نی چھامیں، اپنے روڈا پر بیٹھے ہاں، بڑی ٹھڈی ٹھڈی ہوا چلنی پی۔ تے انشاءاللہ ہن جلے اساں بن، ذرا ایک 12 نا ٹائم ہوئی گیا۔ تے اتھا کوئی سنگی دوست بیٹھے سے، شکار شکار کرنے سے، شاید ہوئی سکنا انہاں کول جاں، جے او نہ ہوئے، آنے ایسے گئے ساں پر پتہ کونی۔ ٹھیک ہے جی، کچی پکی ہے۔ تے جلیاں تکساں نے نہ ہوئے، نالے کھڑساں ڈرون جی۔ اج دل ہے کہ ویڈیو بنانے جناب، میرا ہوئی گیا جناب، تھوڑے جے سملوٹھے نے کلپ گھنساں سائیڈ پروں۔ اس تو علاوہ جناب تھمپالا آلی جڑی دربار ہے نا، اس نے کلپ گھنساں اس تو چھپراں تو، ٹھیک ہے۔ اس تو علاوہ جناب تھوڑے جے ڈوک مولی ڈنڈے نے ہوئی گئے، کسراں چھپراں ہوئی گیا، اے تھوڑے تھوڑے کلپ ماشاءاللہ سارے پاسے، کیونکہ موسم بہت پیارا ہے۔ میں سوچیا کہ کیوں نہ اج ڈرون ایک ویڈیو جڑی ہے نا بنائی جائے۔ باقی کل ایک ویڈیو لائی سی شکارے آلی، تے او ماشاءاللہ، تے اج وی شامی جاساں ایک بار پھر شکار کرساں اسے جگہ۔ تے آٹا شاٹا بناساں ہن کار جی تے۔ تے تکو موسم، ویسے موسم تکو کتنا خوبصورت ہے، بہت زیادہ۔ ہن تھوڑی چینجنگ اچھنی پی ہے موسم وچ، کیونکہ تھوڑی حبس تے پڑاس جڑا نا، اے تھوڑا ہوئی گیا ختم۔ تے اس مارے بہت پیارا موسم ہے، تے جھڑ بادل چلنے پے، ٹھڈی ٹھڈی ہوا چلنی پی ہے۔ ٹھیک ہے جی دوستو، ہن تساں ڈائریکٹ تکو جناب ویڈیو، تے میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے، انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو وچ۔ فی امان اللہ جی۔ ہاں جی دوستو، امید کرساں تساں کی اج نی ویڈیو چنگی لگی ہوسی۔ کمنٹ باکس وچ لازمی بتایا تساں کی ویڈیو کیسی لگی۔ ہن میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے، انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو وچ۔ فی امان اللہ۔